چیزی نیست میگه با دین سر بموشتی دوبایی چپ آو اپا جلدی دی لاله سیر بده پدا منا سیر بده ایشی یک نشد دو شد ارے تایی و سیر بی بلے بیکار بی دندیا کھایا ہوتی جنے کادا اببا اببا تایی اما ناکوزت نی جمع در پیر محمد ہماری یہ جنے کے بارے آبر بکا نا خبردار جمادار پیر محمد جنے کے نام کے تے پیس رب رو کار بکا یہ چل سالی ہمیں کار ہیں دیکھے چھی کار بکنا چھی کار کدا تو آگ پر تو ہوگا کار بکو دے میں یال نبی تگا ہی بھی ایک کار ہے نا قیمتی لوگا سیٹیم گد مٹے نا سیٹیم نان ورا سیٹیم آپ ورا پر اترا کمری کا سجنہ چھے مزنے منی مینا تشنی کے ماں پٹون دیکھنا اے ایجنسی آ ایجنسی کجا نہ کجا چھے منہ ویزے بھی ملی نا آکر منہ دبائی ابھی تو رو گئی دبائی آواز تو روان چھل سالی تو منی لوگا کہا رہے ہیں مرچی مطلب ہی کہا رہا چھے کشگوں منی مطلب ہی ڈیس میس ہر جگہ روے برو تی سر کپی سر روان باز مہربانی ابا تینکیو تی کہ لوگا ماں یلدیا رو گیا شرے ہم نہیں گزارا ہو گئے ہم رسول کا رگاڑیا کارا وہ تک درائیں کوانے گدا لڑنا در کارا ہم ایدا چھے ایدا چھے وہ روان ہم ایدا در کارا روان ماں لوگا یل دیا گیا رو گیا وہ تک کوانے گدا زورا نو نیمہ بیزارا چھے برے وکار تو نرندہ گئے چھیا پیار میں ننندہ بس میں وہ تک کوانے گدا زیرے کم رندہ کائیں پلا بس میں ننندہ من نیا بس میں بیزارا خدا پیس من نیا خدا پیس بلے چیا بس یار من نینندہ بس نہیں من دل لگو سکے دا بس میں دکوانے خدا زیادہ ودکوانے خدا دورا بلتا تیرا ماں دورا ماں ماں تو پیتا بستا من سورا بیدے سورا من سورا بیدے سورا مرکات تیش مرکا ودیوانی گدا دورا
بلل سپوران ماسي صدقان يا الله اڑا چیز ہو من لوگا دا پا مچتا جماعتا خیری بلکہ نگا منی پیت انہا یار تی پیس زندگی بلکہ منی برات نگبات تو ان کا پنجا مگا یار بڑو دی نوگا یار دماغ خراب مگا یار خیری نا تي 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 وقار تر مبارك بي بي اسی مطلع بي دارتا بروتي وتي لوغانا تو مرغانا بكوشي بيوري يا الله يا الله مهرباني باس باس مهرباني ابا وقار ترى مبارك بي ویزا خير مبارك خير مبارك جلدي میرے وقار فلاٹ ٹائم بھی گئے ابا وقار منی چوک قاسم تر وادی ملی ایا بوش کی تے جن چوک کی دا باز بس لگا جمعہ کنٹرول والا بھی میرا راشن بند کو تگا دو سال ہی تو شو تگے نہ تی خطی کے نہ کے دیکھی چیزی کے منی چو قاسم ترا ملی آئیے ضرور منی کلوا پہ دے تو فکر مکا انشاءاللہ ماغ دا رسا ما فوراں قاسم آگ دا گوشا منی یک قبر یاد کا قاسم آمالا چوئی دا بزق کتا گوتی چکانا تو وطی پتا دور مدے منی ہمی دعائیں اللہ ترا آباد بکا برو اللہ تی مدد بھی بچا اودا چو ہدے پما ہڈ ڈرامی نہ کنے اودا ترا ہرچ پما کار کنے گئے رسگے شرطا کاغذ روان کا پگار اودا چررا گورا نہ کنے کم پیسہ وتی ہوسا بچن کس طریقے میں میں روان کا آخر